اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي وئي جهنڊو مري مان رپورٽ نوڪاف مري جي پوري ملڪ وانگر عثمان شاهه هڙي جي هائي اسڪول ۾ جشن عيد ميلاد النبي جي حوالي سان تعلقه ايجوڪيشن آفيسر نياز لغاري پاران هڪ وڏو پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ 30 کان مٿي اسڪولن جي استادن ۽ شاگردن شرڪت ڪئي. پروگرام ۾ آقا جي آمد جي نعرن جي گونج ۽ پروقار تقريب ۾ اسڪولي شاگردن مٺي محمد جي زندگي تي روشني وڌي. ان موقعي تي head master Iqbal Mirjat, T A O Niaz لغاري پاران شرڪت ڪندڙ وڏيري عنايت هالي، صحافي قاسم چانيو، قاسم ڪالرو، ذوالفقار عقلاڻي، اعجاز ٿيٻو، پي ٽي الف اڳواڻ عرس عمراڻي سميت استادن کي آقا جي آمد جي خوشي ۾ عيد جي ڏينهن وانگر سنڌ جي ثقافت اجرڪ ۽ گلن جا تحفا ڏئي سنڌ جي روايت کي برقرار رکيو. ان موقعي تي غلام محمد عاقلاڻي، نذير درس، الطاف هالو، عمران ۽ محسن سهوال، لالا قمر عاقلاڻي ۽ ٻين استادن پاران اسڪول کي ساون جهنڊن ۽ بينرن سان سينگاريو. هوڏانهن اسڪولي شاگردن کي ڪامپيٽيشن ۾ مقابلو کٽيندڙ شاگردن کي ايوارڊ، سرٽيفڪيٽ، شيلڊن سميت روڪ رقم سان نوازيو ويو. ۽ کاڌي پيتي جو پڻ بندوبست ڪيو. وڌيڪ خبرون ڏسڻ لاء ڏسندا رهو نيو مهراڻ نيوز.